من التراثيات هالصحينات من اول، هذه يحط فيها الاكل ويحط فيها الدامات وما ادامات. هذا التلفون الاولين، هذا ابو زر الظهر، الله المستعان. الحين جت الجوالات، الحين خلاص. وهذا وش ذا؟ هذا ما شاء الله، هذا ريق عجيب. والله الله، هذا الراديو، والله المستعان، هذا راديو قديم وين. وهذا يسمونها البلم او السراويس، هذا السرويس، هذا بلم اسمه سرويس، وهذا سراج قديم. وهذا الله، هذا الملاس، كانوا اول ينسبون الغداء والعشاء لجت العزايم، هذا ملاس تراثي. وهذه بعد الفخاريات والغضارة هذيك اللي وراء، هذه يسمونها غضارة للشرب، شرب المويه. وهذه مطبخية ما ادري مطبقية. وهذا صحن تراثي. وهذا أيضا يوضع فيه وحافظة للأكل، شيء جميل ما شاء الله، تراثيات، الله أكبر.